السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش ہو؟ تکڑے ودے ہو؟ اللہ تہاکوں خوش رکھے، وسدے رہو۔ میرے نال میرے ناں شریک شریف کھڑے نے۔ کیا حال ہے دا؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک؟ خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ اچھا دا دوستو، تہاکوں پتہ ہے اساں مزرعے کم کرنے ہیں، تے مزرعے چ ایویں اساں تھوڑا ٻہوں جیڑھا نا سبزیاں شبزیاں رادھی پئے رہنے ہیں، تہاکوں اڄ ݙکھلینے ہیں اتھوں دا ماحول۔ پہلے چاچا انہیں کوں ݙکھا جو اے کھوہ دے وچ جیڑھا نا ݙیکھ پاݨی کیویں نکلدا پئے تے کیویں ویندا پئے۔ جی جی، ݙکھال ݙکھال سارا مطلب ہے۔ جی جی۔ ماشاءاللہ۔ اے پتہ نہیں اے کتنا سال پراݨا ہے۔ جی ہاں۔ اے دا قدیمی کھوہ ہے۔ اتھوں کنے اݙے پاݨی ویندا پئے، اتھوں نکلدا پئے، ولا اتھوں کنے اݙے تلے آندا پئے۔ ݙیہدے پئے ہو، اے ہݨ اتھاں آن کے پاݨی تلے ولا دوبارہ کھوہ دے وچ ویسی۔ ہک انہیں اپݨی کلچر کوں سپورٹ کیتی پئن، کلچر کوں اجاگر کیتی پئن۔ انہیں دا پہلے وقت دے وچ ایویں کلچر ہوندا ہا۔ اے ہݨ اتھاں ݙکھائے جیڑھا نا پاݨی اتھوں تلے ویسی۔ اے چیک کرائے سین ذرا۔ ہیں؟ ماشاءاللہ۔ اے سعودی عرب دے وچ ثقافت کوں بڑا شوق کریندن۔ ایویں نا شریف؟ جی ہاں، الحمدللہ سائیں۔ اے ہݨ ݙیکھو صرف انہیں خوبصورتی ہک ڈیکور بݨایا ہویا ہے۔ ݙیہدے پئے ہو ماشاءاللہ۔ جی جی، ماشاءاللہ، عبداللہ حسینی اݙو آ ڳئے۔ جی ہاں۔ عمران حسینی آ ڳئے۔ آ شریف انہیں کوں ہݨ او ݙکھالوں، او جتھوں پاݨی نکلدا پئے۔ جی ہاں۔ آ چاچو، اے ݙیکھ ہݨ پاݨی اتھوں کیویں ماشاءاللہ او نکلدا پئے اور ہک قسم دا ہک ٹیوب ویل ٹائپ بݨائی پئن۔ وندا ݙیکھ ماشاءاللہ پاݨی کوں۔ ہیں؟ پریشر ہے پاݨی اچ؟ جی جی، ماشاءاللہ۔ باقی ادا اتھاں ݙیہدے پئے ہو، اساں سبزیاں شبزیاں رادھی پئے، کجھ گوجیں دے ویندین، تھوڑا ٻہوں جیڑھا بچدے اساں اپݨے واسطے استعمال کریندے ہیں۔ جی جی ہاں۔ او سامݨے اپݨا ماشاءاللہ ٹماٹر تے وصل، کدو دی فصل لڳی پئی ہے۔ پاکستان والی کھیتی باڑی چݨا ہی رادھی پئے ہیں۔ جی ہاں۔ ادا ودے ݙیکھ۔ انہیں کوں کدو ݙکھال، کدو۔ اے پاکستانی کین شریف؟ مالٹا ہے؟ پاکستانی مالٹا ہے۔ ہاں، اے دا پاکستانی مالٹا ہے، وے کوں ترنج سݙیندن نا۔ اے ٻوٹا، او ٻوٹا تھی ڳیا۔ اتھاں ذرا صفائی شفائی کائنی تھئی پئی۔ تے اتھاں ولا مزید صفائی چلدی پئی ہے، بندے لڳے پئن۔ اے شریف خان مانا کدو دی فصل ہے۔ جی ہاں، ماشاءاللہ کدو دی فصل ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ رڄائی پئی ہے۔ جی ہاں، ماشاءاللہ۔ کافی دور تک پھیلی پئی ہے۔ جی ہاں، ݙیکھو تاں۔ زندہ باد، زندہ باد۔ اچھا، ٻیا اݙو ݙسیندا پیا میں کشے رادھی پئیں۔ اوݙے او چݨا کھان رادھی پئے۔ چݨا، کمال ہے یار، ہے۔ ساوا چݨا جیڑھا پاکستان وچ کھاندے ہیں۔ پاکستان وچ جیڑھا ساوا چݨا تھیندے او رادھی پئی تاں ہے۔ سعودی عرب دے وچ دی تاریخ دے وچ میکوں لڳدے اے پہلی فصل ہے جیڑھی اتھاں کاشت تھئی پئی ہے۔ جی ہاں، پہلی دفعہ۔ جہاں تک میکوں شک پوندے، اوویں پتہ کائے نہیں، پاکستانی تو میں آپ رادھی پئی اتھاں ݙیکھ۔ اے چاچو جان، کہ سارا کیمرہ مین تہاکوں زوم کر کے ݙکھلیندا پئے، اے ہی وے چݨا، پاکستانی چݨا۔ انشاءاللہ جیلے ویلے وݙا تھیوسی، اوں ٹائم ہی تہاکوں ݙکھلیسوں انشاءاللہ، اور تہاکوں دعوت ݙیسوں تو آؤ کھاؤ۔ جی جی، ماشاءاللہ برکت والا ہے۔ جی ہاں دوستو، اڄ دا صرف اساں جی تہاکوں ہک قسم دا ماحول ݙکھالݨا ہا مزرعے دا، تے تہاݙے نال دعا سلام کرݨی ہئی۔ تے انشاءاللہ ایویں تھوڑے ٻہوں کلپ، ولاگ، اتھوں دے ماحول سعودی عرب دے انشاءاللہ تہاکوں ݙکھلیندے رہ ویسوں۔ تے ایں ٹائم اجازت گھندے پئے۔ ساݙی ایویں ویڈیو کوں نا ایویں ہاں، ہاں، ملین تے پہنچا ݙیو۔ اتے پہنچا چھوڑائے۔ اتے پہنچا ݙیو، مہربانی۔ ٹھیک ہے دوستو، اللہ حافظ۔ اللہ توفیق۔